السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا تلاميذ المستوى الخامس ابتدائي في درس ديال لا غرامير لو جروب سوجي لو جروب فيربال. هذا الدرس بسيط ولكن الإشارة فالطريقة اللي غنشرح بها هي طريقة غير علمية وغير صحيحة. علاش؟ لأن الفرنسية تدرس بالفرنسية، لكن الملاحظة ديالي هي أن مجموعة من التلاميذ ما عندهمش واحد المستوى جيد في الفرنسية، ولكن من حقهم حتى هما يفهموا الدرس، وكذلك بعض الآباء يقدروا أنهم يتبعوا معنا فهموا حتى هما الدرس. وعلاش كيتكلم الدرس؟ باش يقدروا يواكبوا التلميذات ديالهم، لأن لا غرامير لا كونجوغيزون لورتوغراف هي واحد الدروس اللي نقدروا نقولوا عليها بحال دروس علمية، واحد زائد واحد كتساوي جوج. فنفس الشيء مع الدرس الأول اللي غادي نقراه، هو لو جروب سوجي اي لو جروب فيربال. ونتمنى هذه الملاحظة تكون تاخذوها بعين الاعتبار، لأن الدرس كامل تيكون في القسم باللغة الفرنسية، ما يمكنش لغة فرنسية نقراوها بلغة عربية. إذا فقط هنا غير للفهم والاستئناس، وباش تكون واحد المعرفة قوية، باش ملي يكون الأستاذ يشرح لك في وسط الدرس تكون كتعرف شنو كدير. واخ لو جروب سوجي اي لو جروب فيربال. واخ غادي نبدا انا مباشره، غنشرح بالطريقه ديالي الخاصه، وناخذ واحد الجمله ندوز مباشره للقاعده ونديرو دي زيكزارسيس باش ما نكونش فيديو طويل ويكون فيه استفاده اكبر. دونك نبداو بهاد الجمله. نبداو بالجمله الثانيه. كمال الودغيري اي ديفوني لو بروميي ماروكان ا انتغري لا نازا. يعني كمال الودغيري اسم اي devenu le premier marocain، يعني ولا اول مغربي انتقى، يعني دخل او لا خدم مع لا نازا، وكالة الامريكية للعلوم الخاصة بكل ما يتعلق بالفضاء الى غير ذلك. دونك اللي كيهمنا حنايا هو الجملة والتركيبة ديال الجملة. الفرنسية عندها ان سوجي، عندها ان سوجي، سوجي هو كمال، كمال ودغيري، اي سي ان فيرب سي لو فيرب، وهذا كنسميو سي ان كومبليمون. هادشي كامل سي ان كومبليمون، مكمل لهادشي اللي كيهمنا. اذا الفرنسيه اللي كيهمنا بزاف هو لو سوجي، شكون اللي كيهضر، شكون اللي داير عليه هاد لو سوجي، هو كمال ودغيري اي يعني لو فيرب اتر، وداكشي اللي بقى كامل سي ان كومبليمون كنكملو به الجمله او اللي كيقوي لينا الجمله. واضح؟ دونك ندوز مباشره لا غاكل ونقراو لا غاكل ونعمروها باش نفهمو اكثر. دونك جو كونستروي لا غاكل كومبليت افيك لي مو دوني بور كونستروير لا غاكل جروب سوجي ان فيرب ان نو ان نو بروبر ان برونو. هاد الكلمات هادو غادي نديرهم في الفراغات هنايا باش نكملو la règle d'Yann. Donc, le groupe sujet peut être un nom commun. Yani, le groupe sujet, ou le mjmoua d'y a le sujet. Il peut être un واحد الاسم مشترك. مثلا un garçon, un poisson, une ville, une dina, un pays. Hadou kamlin des noms communs مشتركين. Il peut être un groupe ou bien un nom propre. نو بروبر. كيفاش يقدر يكون ان نو بروبر؟ اسم احمد، سميره، كريمه، الى غير ذلك. او لا يقدر يكون كذلك ان برونو، بحال اش يقدر يكون ان برونو؟ بحال دابا مثلا في العربيه عندنا هو، هي، انتم، نحن، الى غير ذلك. يقدر يكون je, tu, il, elle, nous, vous, il ou elle. Donc, les pronoms personnels. Un groupe de mots autour d'un nom, il se place généralement au début de la phrase avant le verbe. Yani, d'aïmal le groupe sujet. Haddars, qui te kalimna le groupe sujet, le groupe verbal. D'abord, quand on a droit, le groupe verbal, le groupe sujet, pardon, le groupe sujet, qu'est-ce qu'on isme commun, يقدر يكون propre, يقدر يكون un pronom. Un groupe de mots autour d'un nom, ou يقدر يكون مجموعة
ديال الكلمات اللي كيكون غالبا قبل من لو فيرب. بوغ تروفي لو جروب سوجي، باش نقدروا نلقاو لو جروب سوجي، شنو كنقدروا نطرحوه؟ السؤال اللي نقدروا نطرحوه اون بوز لا كيستيون كي سو كي، شكون شنو هذا، او لا نقولوا كي شكون، واضح؟ لان احنا تنتكلموا على لو سوجي، شكون اللي داير عليه هذيك الجمله، على من كتكلم هذيك الجمله، واضح؟ الى التقلنا لو جروب فيربال، لو جروب فيربال بو اتر ان فيرب، ان فيرب اكسبريم لاكسيون، يعني واحد لو فيرب، واحد الفعل اللي كيبين ليا لاكسيون، لاكسيون الحدث، او الاشاره اللي طرات، او لاكسيون اللي وقعت. ان فيرب بلس ان كومبليمون، كيف ما شلنا في الجمله اللي فاتت، يكون عندنا فيرب و تيكون تابعه واحد لو كومبليمون اللي كيكمل لينا الجمله. il se place généralement après le groupe sujet. Le groupe sujet. يعني غالبا لو جروب فيربال كيكون من بعد لو جروب سوجي، واضح؟ Pour trouver facilement le groupe sujet et le groupe verbal, on répond à la question à trou. C'est qui? Par exemple, Ahmed mange la pomme. Ahmed kla tfaha. C'est Ahmed qui mange la pomme. Yani Ahmed huwa li kla hadik tfaha. Ce sont, yani ce sont. Il a kan adna le jam'. Les garçons mangent la pomme. Donc, ce sont les garçons qui mangent la pomme. Voilà, il y a un question, c'est سؤال. Donc, c'est leader, c'est le sujet où il faut aller le hadith, qui leader head l'action, leader head le hadith. On trouve alors le groupe sujet dans le premier trou et le groupe verbal dans le second. Et l'idée, une fois le groupe sujet, c'est qu'il y a un groupe verbal. Par exemple, attends, on a un exemple, il y a Debbouze, Jamel Debbouze, débute au cinéma à 17 ans. C'est Debbouze qui débute au cinéma à 17 ans. Il est où? Jamel Debbouze, où est-ce qu'il a fait? Donc, nous allons vous dire que c'est le cas. On a deux autres exercices. Je m'entraîne. Je vais vous faire l'exercice. On a deux la solution des autres exercices. On attaque comme d'autres exercices. Fait vidéo. Donc, je m'entraîne, entoure le groupe sujet et souligne le groupe verbal dans chaque phrase. Il n'y a rien d'autre là le groupe sujet ou on se trouve là le groupe verbal. Les personnalités célèbres travaillent dans différents domaines. Une chrissette, une chora qui fait de mots. في مجموعة ديال المجالات. نقدر أول حاجة نحدد لو فيرب travail هو لو فيرب، ونقول من هنا حتى لهنا سي ان غروب فيربال، واللي قبل منه سي ان غروب سوجي. أولا نطرح الأسئلة. سي لي بيرسوناليتي سيليبر كي travaillent dans différents domaines. دونك entoure لو غروب سوجي. فوالا أنا ندور عليه. دونك سنظن بأن راه الدرس ساهل. ونسطر على لو غروب فيربال. كيسيون نيميرو بي، جمال دبوز اي قاد المالح سون دو زوموريست ماروكان. دونك جمال دبوز اي قاد المالح هما سو سون دي نون بروبر، سون سي لو فيرب، دو هوموريست جوج ديال المهرجين او جوج ديال لي كوميديان مغاربه. دونك سي جمال دبوز اي قاد المالح sont deux humoristes marocains. Donc, Radin, Jamel Debbouze et Gad Elmaleh sont deux humoristes, ou le groupe verbal. Après le championnat, Hakim Ziyech a reçu le soulier d'or. Donc, chauffe-moi. Hakim Ziyech a reçu le soulier d'or. Hakim Ziyech khda l'hida d'dahabi. Donc c'est Hakim Ziyech qui a reçu le soulier d'or. Voilà, Hakim Ziyech a reçu soulier d'or. Hakim Ziyech, c'est un nom propre, hadawa le groupe sujet, ou had le reste c'est un groupe verbal. Audrey Azoulay
a été placée à la tête de l'UNESCO. Donc Audrey Azoulay qui a été placée à la tête de l'UNESCO. Donc voilà le groupe sujet et enfin voilà le groupe verbal. بسم الله تكونوا فهمتوا مزيان الدرس. نتلاقاو ان شاء الله الى عجبكم هذا الشيء هذا واستفدتوا منه، راه مازال ان شاء الله نقدر ندير فيديوهات وحده اخرين باذن الله تعالى اللي يزيدوا يفيدوكم. شكرا لكم ونتلاقاو في درس جديد باذن الله تعالى.